نفوت جوا. ايه انا قاعده احلم، والجهال واطفال كلها قاعده معي، وجانا الصاروخ ولا ندري القصفه. لو طولتوا ثانية كمان كان تتنى الكل من اوضه، بس اقول الحمد لله الله خففنا وقمنا. والله يا بنتي من جتنا هالاحداث القرية ما لها وضع. شوف قبل كنا مكيفين مبسوطين، بس من جانا هالطق وهالهني نهار ننهزم، نهار نبات بالبرية، نهار نبات بالجرية، نهار كل هالنهار خايفين يجينا ضرب من هي. وعندنا الشياب كبار، وعندنا جهال، وعندنا سحت، وعندنا بقر، وعندنا غنم، يصوب الروح. هذه سكنتنا من دور اجدادنا الاولين، هاي سكنتنا، موجودين ما تحركنا. يوم يجي طق ننهزم على البريه، لو نروح الطق ونرد. إيه ما يبعد عنا كيلو متر حلال التركي، الاحتلال التركي، واحنا ساكنين هنا جواته، والطق كله علينا وعلى شيابنا وعلى سحتنا وعلى كل شيء عندنا، صوب الروح. يضربون المدنيه. ايه جينا طق علينا على المدنيه، على البيوت، على الحواش، على السحيت، على الاوادم، ما حد يقدر يطلع يوم يجينا الطق. الناس تنهزم تقعد بالوديان. عندنا شياب كبار، وعندنا تايره، وعندنا بيتنا سنتين من سنه ونص نوبتين انقصفنا. انا هذه مكان وحده، إيه هذه، والاخرى قرب الحوش، إيه هي جنه. هذا من هي، ومن هنا طقا ورا الوادي ذنيش مكانها ذنيت القصف هذا التالي، هذا مكانها هي. واحنا قاعدين ابعد بنيتي، احنا قاعدين نحلب ايه هي فوق هالحجرات. والله يعز عن طاري وجهش مربوط عند العنز ذيك، والغنم مضوية عليه ايه هي. طلعنا شلنا ماعين حليبنا وطلعنا ونطق. يوم ان لفنا ان الغنم خموطه خمط، الجحش مثل ذابحته سكينه، والحوش هذا كله مهدود. شنو شعوري؟ انهبني لسه يعني حيت مرضانا من كثر ما ضربت على حالي يومني شفت الغنم. ليش خالد؟ ها؟ يومني وجت وشفت الغنم كلها مذبحه، بس الكرش ولا قطاع ولا هنا، انهبلت. احنا ما عندنا رزق غير هالغنم، رزقتنا وشغانا وشيتنا هالغنم. كم راس؟ راح لنا 30 راس وجحش معاه. والبقية؟ والله البقية إيه هذا نحن هتشوفين، ما أعرف إن وحدة 10 ما فقدناه. هذه بقيتي. هالعنزة الحزة شوفتك إياها هذيك، وفي 3 4 شلناهن على السوق بعناهن مقطعات مكسرات، 2 والله ما أدري 3، والباقي حملناها بالبيكاب وعلى الوادي، كبيناها بالوادي هي والجحش. شو نسوي فيه؟ عجل من ضربنا؟ بعدين التراك يقولون احنا ما ضربنا المدنية، من ضربنا؟ هذا مكان الصاروخ. إيه هذا هو. يعني في دليل؟ إيه هذا الدليل، والجابية اللي صورتيه. إيه بيصور وبدلايل، وهي الدولة التركية قصفتني، جانا القصف وهي قصفتني. إيه طالبنا الدولة التركية تحاكم على جرائمها، هذا اللي أريده. ولا شلنا سلاح ولا هاجمناهم ولا عندنا سلاح تنهاجمهم. احنا الشعب بهالبرية ملقوحين مساكين، المي احنا شبعانين، مي قاعد نشرب مي مرة، متمسكين بأراضينا، متمسكين بينا، وهذا اللي أريده منكم. عمرنا هذا من هين كله، قطعنا لبين والولاد قطعوا لبين وعمروه. ليش عمرتوه؟ عمرناه الغنم ما تطلع، ما تطلع برا، تروح على الجيران، تروح هيك. نعم ايش نسوي؟ قد ما الدولة التركية تضربنا وتهد بيوتنا نعمرها، مشان نظل قاعدين بأرضنا بقواعينا بملكنا صوب الروح.